السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ اڄ تہاکوں سڄݨو سرپرائز ݙیندے پئے ہیں۔ میں ہک پیارے سمولے سڄݨ کوں گزارش کیتی ہے کہ انہیں ساکوں کجھ چھوٹا ویڈیو دا کلپ ݙیو۔ اپݨی خوبصورت شاعری دے وچ انہیں ساکوں ڈھیر سارے ݙوہڑے سݨائن، مختصر ٹائم دے وچ سوہݨا کلام سݨا ڳئن۔ اڄ سارے سڄݨیں واسطے من پسند شاعر کیرھا ہے، وت ڄلدے پئے ہیں، اوں سڄݨ کوں سݨدے پئے ہیں اور چساں چیسوں۔ ایویں اختر عبرت صاحب، ہک ݙو بند۔ تیݙا جھݨکاں جھل خوش باش رہاں، تیݙے لاݙ سہاں اڄاں توں رسدیں۔ واہ۔ تیݙا جھݨکاں جھل خوش باش رہاں، تیݙے لاݙ سہاں اڄاں توں رسدیں۔ اڄاں توں رسدیں، تیݙے نوکریں دے رل نال ٻہاں اڄاں توں رسدیں۔ جیو۔ میݙے منہ تے چاٹاں چھاپ کھڑائیں، چپ چاپ رہاں اڄاں توں رسدیں۔ رس پوواں اکمل نال تیݙے، ول آپ ٹھہاں اڄاں توں رسدیں۔ واہ، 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 واہ۔ ݙے خاراں خینس دے گاہ گھت ݙے، دل آپو ڄاݨ خریج ونڄے۔ جیو۔ کر جادو سک بدراہ تھیوے، میݙے من دی مونجھ مریج ونڄے۔ واہ۔ بݨ گونگا وقت نبھاواں پیا، پڑھ منتر منہ مندریج ونڄے۔ واہ۔ کوئی ٹوݨا اکمل نہ بھاوے، میݙا چیتا ایں چکریج ونڄے۔ خوب ہے۔ مرشد، میں سئیں والی جے ہوندی تاں میݙا ہر ہک نیر ڳݨیجے ہا۔ واہ، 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 واہ۔ نہ ککھ چݨدی میں ڳلیاں دے، نہ سانبھی ستر ہکیجے ہا۔ جیو۔ ہر میل دی مورھی میں ہوندی، میݙا ہر جا موہت رکھیجے ہا۔ واہ۔ نہ اکمل ٹوکاں تھیون ہا، میݙی نہ اوقات پݨیجے ہا۔ جیو، جیو۔ جتھ نئیں ڳݨنی اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پئی پئی ڳݨنی ہے۔ میݙی پسند دا شعر ہے۔ واہ، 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 واہ۔ جتھ نئیں ڳݨنی اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پئی پئی ڳݨنی ہے۔ واہ۔ جتھ نئیں ڳݨنی تھئی نئیں ڳݨنی، جتھ ڳݨنے نہ تھئی ڳݨنی ہے۔ ہاں، ہاں۔ جتھ نئیں ڳݨنا ہتھ ݙکݨے کیا، جتھ ڳݨنے ہتھ چئی ڳݨنی ہے۔ جتھ اکمل دل جئی شے ڳل ڳئی، اتھ ٻی کیا ڳل ڳئی ڳݨنی ہے۔ واہ، واہ، واہ۔ بسم۔ توں قرب دیاں قسماں چا پھر ڳئیں، تیں ذہن توں وتھاں نئیں چاتیاں۔ جیو۔ تیں غیروں غرض دیاں شئیں چاتین، میں کول ہن اتھاں نئیں چاتیاں۔ واہ۔ تیݙی خاطر جڳ دیاں منتاں میں او جا نئیں جتھاں نئیں چاتیاں۔ جیو۔ تیݙے ناں دیاں قسماں اکمل سئیں ݙس کتھاں کتھاں نئیں چاتیاں۔ واہ واہ، واہ واہ۔ بے سیتی چندری دھݙ دلڑی، ونڄ وݨجی وݨج انوکھا، چیسیں دوکھا۔ جیو۔ کئی سال پچھوتے دید بھنوا تھیا، ہیر کوں فائدہ چوکھا، چیسیں دوکھا۔ رت ماس ستم غم کھا ویسن، بت بچسی خالی کھوکھا، چیسیں دوکھا۔ واہ واہ۔ نہ اکمل رو رو نیر وہا کر ٻہسیں، دید دا موکھا، چیسیں دوکھا۔ جیو، جیو اکمل۔ مرشد، ہک میݙی اپݨی ہک پسند دا بند میں ڳولیندا ٻیٹھاں، جیڑھا میکوں آپ کوں روح ݙیندے، او لبھدا تاں کائنی پیا۔ ساݙی ٻیر تے طوطے جھور تھئے، ساݙا ٻور کریا، ساݙے ٻیر ٹرکے۔ جیو۔ ساݙی ٻیر تے طوطے جھور تھئے، ساݙا ٻور کریا، ساݙے ٻیر ٹرکے۔ واہ۔ ہر سال ٹکیندے ہن بے شک، ہیں سال ولا ٻہوں ڈھیر ٹرکے۔ جیو۔ چپ چاپ زبان الاݨی نئیں، پا پھردے وی کھڑ سیر ٹرکے۔ واہ۔ لاوارثا اکمل ڄاݨ کریں، کوئی ہتھ کپ ڳئے کہیں پیر ٹرکے۔ جیو، جیو۔ ہک منٹ رہ ڳئے باقی۔ چلو اڄ توں کوئی بھائیوالی نئیں، گھن ساری دھݨ میکوں ٻیلی ڳݨ۔ ہاں ہاں۔ میݙا سئیاں ملخ جگیریں دا، خود مالک بݨ میکوں ٻیلی ڳݨ۔ میݙی اکھ دے موتی تہوں پئے ہن، تیݙے پیریں جھݨ میکوں ٻیلی ڳݨ۔ واہ۔ رہاں اکمل تیݙے ناویں، بس رکھ پارلی مݨ میکوں ٻیلی ڳݨ۔ واہ واہ۔ میکوں ٻیلی جھل تنخواہ نہ ݙے، تیݙی رڑھ دی جھار ہکلیساں، مونجھ لہیساں۔ جیو۔ تیݙے مال دا گھاہ کپ ٹک رکھساں، ول منجھیاں کوں دھملیساں، مونجھ لہیساں۔ ہاں ہاں۔ کم کار دا ڳول بہانہ کوئی، تیݙے نال تاں آ الویساں، مونجھ لہیساں۔ جیو۔ میݙے اکھیں سامݨے رہ ویسیں، ودا اکمل دل وندلیساں، مونجھ لہیساں۔ جیو اکمل، جیو۔ ہئی آس بے آسرا کر چھوڑی، جیڑھا جھوک تے نیڑ تھی آئے ہیں، مونجھے تھئے ہیں۔ واہ واہ۔ تیں جھݨکاں ݙے دھروں ٹور چھوڑے، ٻہوں ڈھیر سارا پچھتائے ہیں، مونجھے تھئے ہیں۔ واہ واہ۔ مجبور ہاسے ارمان لڳے، اساں دور تئیں روندے ڳئے ہیں، مونجھے تھئے ہیں۔ جیو۔ ڳیوں آپ کوں اکمل آپ آہدے، اتھ دردیں کیتے ڄائے ہیں، مونجھے تھئے ہیں۔ واہ واہ۔